سلاملار، سایغیلار، عزیز دوستلار. بو جلسه یئنه بیر آیری آشیق هاواسینین آموزشینه باشلاییرام. بو هاوانین آدی ایاق جلیلی‌دیر. شیروان بؤلگه‌سینه عایددیر. البته، سولدوزو هاواسی یا همان سوسنبری هاواسی کی، بورچالیدا دئییرلر. بورچالی محالیندا بو سوسنبری هاواسینا ایاق جلیلی ده دئییرلر. منظوروموز او هاوا دئییل. او هاوا قبلاً تدریس اولونوب سولدوزو آدی ایله. بو ایاق جلیلی شور دستگاهیندادیر. کؤکوموز شوردور، یعنی ره کؤکودور. تیونرله باخساق آلت سیملریمیز. اورتا سیملر. آلت سیملرله اورتا سیملر عینی‌دیر و اوست سیملر. اول جلسه‌میز ایکی قسمتدن شامل اولور. اول قسمتی موزیکی آهنگی‌دیر کی، ایکی دفعه تکراری وار. و ایکینجی قسمتی اوخوماغیندان بیر تیکه‌دیر. ایندی ایکی قسمتی ده بیر یئرده من بو جلسه‌نین چالغیسینی چالیم، سونرا میزان به میزان گئدک آموزشه. بو چالغیسی ایدی، کئچک ایندی آموزشینه. ریتمیمیز 6/8-دیر. هر میزاندا ایکی قدمدیر. بو میزاندا هر اوچ دنه نت چنگ، یعنی اوچ مضرابیمیز بیر قدمی تشکیل وئریر. اول میزانیمیز بو حالتده‌دیر، ایکی قدم. اول قدمیمیز ره، ره، دو. ره‌ده راست چپ مضراب ووروروق، آچیق ره، راست چپ، یعنی آشاغی یوخاری، سونرا اوست سیم دو. پس اولدو ره، ره، دو. بو بیر قدم. ادامه‌ده لا، سل، فا اولاجاق. بو حالتده اولور. اوچونجو بارماقلا لادا راست، بیر ایله سلدا راست، قالخیریق فادا چپ مضراب. پس بو قدم ده اولدو لا، سل، فا. کل میزان اولدو ره، ره، دو، لا، سل، فا. بو حالتده اولور. آرام ریتمینی چالیم. ره، ره، دو، لا، سل، فا. منتها سریعلشیر، بو جور اولور. ره، ره، دو، لا، سل، فا. ایکینجی میزانا کئچک. چالغیسی بو حالتده‌دیر. یئنه آلتی مضرابدیر. بو اوچو بیر قدمدیر، اوچو بیر قدم مضرابلاریمیزین. اول قدمیمیز سل، لا، سل. سلدا راستی ووروروق.